ولا عابد ما عبدتم. शाबाश। बोलो भी नहीं आ रहा टॉपिक पहन। तो जवाब याद नहीं आता। ولا هم عابدون ما أعبد. दम आबिद आबुद ولا لكم دينكم ولي دين. لكم دينكم ولي دين. सुनाओ फिर कुल या अय्युहल काफिरून। शाबाश। قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أيها الكافرون. والكافرون. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنا عبد ما عبدتم. عبدتم. قل يا أيها الكافرون. قل يا تجاوب. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون. لا أعبد ما تعبدون لا أعبد ما تعبدون. لا أعبد ما تعبدون لا أنتم عابدون ما أعبد. ولا أنتم عابدون ما أعبد لا أنا عابد ما عبدتم. ولا أنا عابد ما عبدتم لكم دينكم ولي دين. की बात कौन सी मिली है? सूरत النصر वो तो मुझे याद है भी है ना वो तो मुझे याद है इधर जाना